علیکم، میں ہاں نعیم اقبال، امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ تساں میرے یوٹیوب چینل نواں ولاگ۔ ٻنی تے ویندے، چاچے ٻنی تے ڳئے، چاچے دے نال۔ ماشاءاللہ کݨک کپی پئیاں ساریاں۔ ادھروں ویکھ، کپی پئیاں۔ ٻنی تے وینداں پیاں نافع جی تے اپݨی چپلی گھننی ہے، پچھلے دو ترے ویڈیو چ ویکھو سی کہ میں تساں کوں ݙکھایا، ہݨ چپلی ترٹ ڳئی ہے۔ میں نا، میں اپݨی چپلی شپلی گھن آواں۔ تے اور کم تو نہیں، سپیشل چپلی گھن آواں، میں نا پا ترٹ ڳئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نویں چپلی گھناں، پور پر تے 350 روپے بھرا۔ پتہ نہیں کیا لکھا ہے، ٹاپ سٹار لکھا ہے، انگلش ہے، غریب بنے کمزور۔ پور پر تے 350 روپے بھرا آیا۔ ہائے، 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 دوئی پاوݨ دے وات ویکھ ایسا۔ ہائے، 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 ویکھنا پیا، مزہ آ ڳیا نا۔ پیسے بھرے بھلا مزہ آ ڳیا نا۔ پئے پچھے ماحول ماشاءاللہ کوئی چنڳا جیہا ماحول ہے، سوہݨا جیہا۔ اڄ میں اس ماحول وچ اڄ کی ویڈیو ایڈیٹنگ کرینداں پیاں۔ صلاح تھی، میں آکھیا چلو گھر اڄ نہ کریں، ٻاہر جا ویڈیو ایڈیٹنگ کراں۔ گھروں نکلاں ٻاہر، ٹھڈی ٹھڈی ہوا کھلی ہوئی، مٹھی مٹھی ہوا کھلی ہوئی۔ تے نکا نکا بدل ہی آیا ہویا، خاص تاں کونی، بارش تاں آوݨ والی کونی، بھلا نکا نکا بدل آیا ہویا۔ میں آکھیا چلو ویڈیو ایڈیٹنگ نا کر کے نال شامی بھراواں کوں ولاگ اپلوڈ ݙے ݙیواں، بھراواں کوں ویڈیو ݙکھا ݙیواں، کیونکہ تقریباً ٹائم تھی ڳئے نے 4 وڄ کے 38 منٹ تھی ڳئے۔ تے ہک مشورہ ہور میں ݙیساں لازمی کہ میں ہئی بھی ہتھ خالی ہونا، ہئی بھی ہتھ خالی تے کہنے پیو، پر ٹائم ویکھنا نا تے گھڑی کونی آنی۔ اڄ تاں میرے کول دو گھڑی پیاں، ٹھیک ہے، پر دو میں گھڑی کیتیاں، دو نہ دو میرے کول چارجنگ والی، انہاں چارجنگ کرنا پونا۔ تے اتنا سست بندہ ہاں نا، تے روزانہ سوچ تے ذہن وچ ہونا کہ راتی سوساں چارجنگ لا کے سوساں ڈل بݨیساں، لیکن واتی ذہن وچ نہیں آنا۔ تے ہݨ میں سوچیا نا پاں بھی مینہ والی ونڄݨا جو پنجاں ݙیہاڑے دا مینہ والی ونڄ جانا، تاں نارمل گھڑی کیتی آواں ہک ادھی۔ تسی بھرا کمنٹ وچ لازمی ݙسیسو کہ گھڑی گھننا یا نہیں۔ نال دوآ سوچیا نا پاں موبائل گھننا، دوآ موبائل گھناں دوآ۔ اے مینڈا اے دفعہ ارادہ نے انفنکس ہاٹ 10 پرو نا، 25,000 نال لبھسی، مینڈا ارادہ کہ گھناں چا۔ کیونکہ ہک موبائل میرے کول ٹچ والا ہے، واٹس ایپ اس تے، فیس بک، یوٹیوب، سب کجھ ہے۔ میرے چینل ہی اجے تک کسے طرح نے، ٹھیک ہے۔ کیڑھی بزنس جی میل ہے نا، او بھی میرے اس تے رن ہے۔ تے میں آہناں اس توں نا، اس توں بوجھ ہٹا کے چینل اس تے گھن ونڄاں پکا پکا، خالی چینل اس تے رن کراں، باقی نارمل فیس بک یا یوٹیوب چلے نا، اس تے پکی ویکھا پے، اپݨے چینل اس تے رن کر کے نا، تاکہ کوئی بندہ اپلیکیشن جی ڈاؤن لوڈ کرے نا، کیڑھی خطرناک ہونی ہن چینل واسطے، تے چینل دا نقصان نہ تھیوے۔ سامݨے آواز سݨ پیا، ٹریکٹر کݨک کپائے وطن آ سݙی، اے سݙی آخری ٻنی، باقی ادھر ساری کپی ڳئیاں تے کہنے پے۔ اے کݨک والی سݙی آخری ٻنی، امید ہے کہ اڄ کپی سی آرام نال انشاءاللہ۔ چلو دوست، سامݨے کپائے وطن، میں تاں وینداں پیاں گھر، روزے ٹائم تھیوݨ والا۔ ٹریکٹر والے نے کھوجا بھلا نا، اے تے مینڈا ہی کھوجا، پر مینڈی روٹین اے ہے کہ روزہ رکھاں نہ رکھاں، افطاری لازمی کر کرینا۔ تے اس وجہ نال گھر وینداں پیاں، جمعہ جے کھلا جے دیگری نماز پڑھنی، نماز شماز پڑھساں۔ تھی جا کیڑھی خالی پئی نا، پھر تو صبح کپ رکھیا، کݨک سکی اے سنی ہے نا تھوڑی سبھی پونی، تے اس وجہ تے جا خالی تے سبھی کپ رکھیا۔ باقی ٹریکٹر والا لڳا وطن آ۔ تقریباً روزے چ 40، 45 منٹ رہنا۔ امید تھی آ کپ پئی سی، بھلا میں نا اڄ نماز پڑھنی دیگری۔ دیوں کھلا، وضو شضو میں کیتا۔ پر میں چلو ٹریکٹر والے دے چکر لائی آواں۔ ہݨ سدھا گھر وینے آں۔ میں چپلی ݙسیساں ہا۔ ہݨ ویکھو ٹریکٹر والے دے شتال ارادہ ایسا ہی پاݨی لاوݨا تاں کونی۔ اڳ دھاڑے پاݨی چھڈو نہ لایا ہا نا، او کجا سک ڳئی ہݨ وات۔ میں کمنٹ وچ ݙسیسو لازمی کہ میں پروگرام انفنکس ہاٹ 10 پرو گھننا، کہ انفنکس ہاٹ 10 پرو گھننا یا کوئی ہور موبائل گھننا۔ دو ترے ݙینھ انشاءاللہ موبائل میں گھننا سی۔ عیدی کول پہلے پہلے میں پروگرام ہی آ کہ زیادہ زیادہ لمبا تھیا نہیں، عیدی کول پہلے پہلے گھننا۔ ہݨے تاں نہیں میں موبائل گھننا ہاں، ونڄ کیوں نہ آ سڳا میاں علی دیں کہ کݨکاں سیزن ہے نا، تو پتہ آپے بندہ زمیندار بندہ تے اس وجہ توں ونڄ نہ آ سڳا۔ کل ہک سنگی ویݨا ڈبہ پیک تاں گھننا، بندہ کیڑھا دکاندار ہے، او بھی میݙا کلوز سنگی۔ تاں اس میں فون کیتا، اس آکھیا پیسے کوئی مسئلہ نہیں، اکاؤنٹ نہیں دے دے۔ 23، 24 ہزار دا نواں بہرحال۔ میں اس کول پچھا نہیں، اس آکھیا کیڑھی وݙے لے آسی بندہ گھننا۔ میرے کول بندہ پچھ اس ٹائم دی کیڑھی قیمت ہوسی، اس قیمت تے دے دے، اس کوئی ایشو نہیں۔ پیسے نہیں، تساں پتہ اڄ کل اکاؤنٹ ہی کرݨ دا رواج ہے۔ تے میں آکھیا چلو اکاؤنٹ ہی کر دیساں، کوئی مسئلہ نہیں۔ موبائل میں آکھیا ہک ادھا گھناں چا، ہک تاں بھلے ہر شے نا ہکی تے کنٹرول کرݨا نا، ایمانداری ڳالھ اے، اوکھا تھی ڳیا میں واسطے۔ میں آکھنا میݙے چینل نی سکیورٹی سخت ہو ونڄے۔ ٹھیک ہے، میں چینل نی سکیورٹی ودھاوݨی چاہنا نال نا۔ پچھلے دن جیڑھے میݙے دو ترے ولاگ ڈیلیٹ تھی ڳئے، دو ترے۔ میں تہاکوں ݙسیا ہے نا کہ میں تراڑا لایا چݨا نا، او وی ڈیلیٹ تھی ڳیا۔ میں ڳیا لیٹی والے سائیڈ دی، تلگنگ والے سائیڈ دی، اتھے دانداں نا جلسہ آیا، او وی ڈیلیٹ تھی ڳیا۔ 7-7 لکھ نی کہ ڈبو نا سنگی گائیں آندیاں جانے دوئی ملک چوں، 7 لکھ نی ہک گاں، او وی ولاگ نا میݙے کول ڈیلیٹ تھی ڳیا۔ موبائل نی میموری فل ہووݨ نی وجہ توں نا، پر ڈیلیٹ کرے نا، سمجھ نہیں آون، ترے منٹ ولاگ امپورٹنٹ ڈیلیٹ تھی ڳئے۔ تاں اودوں پچھے میں فیصلہ کیتا کہ موبائل گھنݨا لازمی، ہݨ کہ موبائل گھنے انشاءاللہ لازمی۔ کہ ݙو ترے دن وچ انشاءاللہ موبائل آ ویسی۔ ٹائم تے نہیں پاݨی لاوݨے نا۔ بہرحال نماز پڑھی، نماز پڑھ کے میں آکھیا چلو کیڑھا ہک کیارا دو کیارے ہڑی نے نا، او ہڑا کے نا۔ اے وی تساں پتہ ذمہ داری کھاتے نال نال کرݨا مجبوری ہونا۔ تاں اس وجہ توں موٹر چلینے فی الحال دو نا دو چاہدے روزے کول پہلے پہلے ہک کیارا تاں لازمی ہڑا ونڄے نا۔ کہ پیپ سدھا پا، یعنی انہیں پیپ ہی سدھا نہ پیا ہوئے تاں موٹر ہی چلا دے ہوں۔ آ تو انہاں نقصان وچ لڳا ہوا۔ اے سدھا تھی ڳیا۔ ایسا چلا چھوڑا موٹر کوں۔ اے بورڈ کجھ دن ختم تھی ڳیا تاں کہنے پہ ایسا ہی کہنے بجلی کوئی کہنے والا پیسی جگ تک کو۔ کہنے او کہے کونی کہنے جگ تک کول پیسی تے صحیح نا۔ کہنے لینا نواں کہ نواں۔ مہنگائی اتنی تھی ڳئی کہ اڄ کل نارمل بورڈ 700-800 نا بورڈ آنا، او وی گزارے والا۔ تے بندہ لالچ کر وینا کہ گزارا کرے نہ پا، کرے نہ پا۔ تساں پتہ ہوئی، سست بندہ میں تاں آپے پتہ نہیں۔ ہݨ تارا تکے نے، اس بورڈ بجلی کونی۔ اے بندہ بٹن آن کرے نا، تے تار کوں ہتھ لائے تے کرنٹ وچ آ ویسی۔ کہن جاکا تے تہاکوں پتہ نہیں، وی چلا ݙتی موٹر۔ ہائے، مار ݙتے خدا۔ اے تاراں اضافی پئی گھر چا کے کھڑنی، موڈ ہی نہیں بݨنا۔ سست بندے نے، موٹر پئی کدوڑ نا، کوئی مہینہ تھی ڳیا سی۔ اے اڄ تک نے تھئی پئی، ساتھ ہی نہیں لایا، چا کے نہیں کھڑی۔ تساں پتہ کسل شے ضرورت پونی نا، اصل چا کے کھڑے نا۔ پہلے تو سستی چڑھنی وتنی ہونی نا۔ میں آنا کیڑھا زندگی نا ٹائم ہونا نا، بچپن ہونا، جاکت ہونا، کیڑھا نکر کے بن جاکت ہونا، ہن نی عمر ہے، بندہ پھرنا، کوئی ٹینشن کونی ہونی۔ کیڑھا بندہ کم نا دل ہونا، او کم بندہ کرے نا۔ بندہ وݙا تھی نہ وینا ہونا، سمجھدار تھی نہ وینا ہونا، اڄ بندے نا ذمہ داری ودھنی وینی ہونی آ، تے کم وی ودھنے وینے ہونے۔ عمر ہو رہی ہے جاکت نی، کوئی ٹینشن کونی، مزے نے پھرنے ٹرنے۔ ٹھیک پیا نا چھوہرا؟ کوئی ٹینشن نہیں؟ ہاں۔ کیڑھی نے؟ ہاں، جاکت ہے، ٹینشن نہیں۔ پھرنے ٹرنے ہوتے ہیں، سوٹی بݨا کے کھیݙنے، کیون ہک ݙوجھے نال بھڑسن، وݙے نال بھڑسن، بھڑسن نہ ہن، 2 منٹ بعد وت اکٹھے کھیݙسن۔ زندگی اس کوں آکھنے، یقین منو جاکت۔ اسی آں کیڑ بھڑنے 2-2، 3-3 سال پوری پوری زندگی نے ابھرے نہیں نا۔ تے میݙے حساب نال غلط ہے، اے نہیں ہوݨی چاہیے۔ راجو والی ویڈیو کونی، جاکت نا راجو والی ویڈیو کھاؤ، کیڑے پچھلے دیہاڑے، پچھلے جو بھی پچھلے ولاگ جو کملا نہیں ہے، کیڑے کوں میں بھڄایا یا، کیڑا پیو نال ہے کملا۔ تاں جاکت نا او ویڈیو وکھا۔ تے او یوٹیوب تے ݙتی ہوئی تے یوٹیوب نا نا، کیڑا لوگورتھم ہے، او اساں کوں اجازت نہیں دینا کہ یوٹیوب نی ویڈیو اسی آپ وکھا۔ اس وجہ جاکت نہ وکھا سڳنا۔ اگر ہاں میرے کول دوآ موبائل ہونا، اس تے اپݨا نیٹ پیک جو ہے تے وت وکھا سڳنا۔ اس موبائل نال کیڑے تے ویڈیو اپلوڈ کرے نا اتنی سختی یوٹیوب تے کہ میں ہاٹ سپاٹ گھن کے نا دوئی بندے نے اپݨے ویڈیو نا دوئی موبائل تے نہ چلا سڳنا۔ بھئی چلو ادھروں ہاٹ سپاٹ دے دینا نا، ادھروں چلائیں، اتنی سختی اڄ کل تاں نہ دے سڳنا۔ تے پاݨی لینے پئے، چھوہر آئے ہیٹھا، پاݨی اڄے سکل پہنچو کونی۔ 10 منٹ رہ ڳئے پور پرتے۔ 6:36 تھی ڳئے، 6:46 تے روزہ چھوڑݨا۔ تے پاݨی اڄے کیارا ہک ہی نہیں ہڑیا، میں آکھ ہک ہڑو اس بول ہک ہی نہیں ہڑیا۔ تے گھر وینا پر روزہ شوزہ چھوڑے نا۔ آ پہ وڑیل پاݨی لساں چکونی ایݙی مجبوری۔ تے اڄ ولاگ نی اتھیں اینڈ کرینے چاہواں۔ ذرا ولاگ نی کیا نے پہ وسن ناراض نہ تھی سکے، کیونکہ کݨکاں نا سیزن ہے نا، اس وجہ سے ٹائم اتنا خاص نہیں لڳنا پیا۔ تے کوشش ہݨ کݨک کپی ڳئے، دو ترے دھڑے ہن کݨکاں، وت کوئی مینہ والی وساں عیدی دی شاپنگ کرݨ، موبائل گھننا، انشاءاللہ وت نا ولاگ چنڳے آوݨ لڳ ویسن۔ تے اڄ نے ولاگ نے اتھاں اینڈ کرے، تے امید تساں ولاگ پسند آیا ہوسی۔ اگر ولاگ پسند آیا تو لازمی لائک کریسو، کمنٹ کریسو، شیئر کریسو، میرے چینل لازمی سبسکرائب کریسو۔ ملسن انشاءاللہ نویں ولاگ نال کل۔ تے اللہ حافظ۔